بەڵێ، وەک ئاماژەمان پێکرد، تا ئێستا زیاتر لە 10 وڵاتی جیهان کۆمەڵکوژی ئێزیدیەکانیان بە جینۆساید ناساندووە. هەموو هەوڵێک دراوە، هەموو هەنگاوێکی پێویست نراوە بۆ ئەوەی لە عێراقیش بە هەمان شێوە کۆمەڵکوژی ئێزیدیەکان بە جینۆساید بناسێنرێ، بەڵام تا ئێستا هیچ وەڵامێک نەبووە یاخود ئەم کۆمەڵکوژیە بە جینۆساید نەناسێنراوە. بۆیە ئێستا نوێنەرانی کورد لە ئەنجوومەنی نوێنەرانی عێراق لە هەوڵەکانیان بەردەوامن بۆ ئەوەی دۆسیەی کۆمەڵکوژی ئێزیدیەکان لەوێش بە جینۆساید بناسێنرێت. بۆ ئەم بابەتەش هەندێک هەنگاوی پێویستیان گرتووەتە بەر، لەوانە باس لەوە دەکرێت کە وەکو هەنگاوی یەکەم دەستیان کردووە بە کۆکردنەوەی ئیمزا لە ئەندامانی ئەنجوومەنی نوێنەرانی عێراق بۆ ئەوەی کە وەکو فشارێک بەکاری بێن و دەنگی پێویست بهێنێت لە نێو ئەنجوومەنی نوێنەرانی عێراقدا بۆ ئەوەی کە کۆمەڵکوژی ئێزیدیەکان لەوێش بە جینۆساید بناسێنرێت. کەواتە گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ بەڕێز ڤیان دەخیل ئەندامی ئەنجوومەنی نوێنەرانی عێراق کە بەڕێزیان ڕاستەوخۆ لەگەڵماندان، با بزانین هەنگاوەکانی دیکەیان چییە و چی دیکە دەکەن. بەڕێز ڤیان ئێوارەتان باش، گەلێک سوپاس کە بۆ ئەوەی ئامادەن لەگەڵمان. یەکێک لە هەنگاوەکانتان کۆکردنەوەی ئیمزایە لە نێو هۆڵی ئەنجوومەنی نوێنەرانی عێراق. تا ئێستا توانیوتانە چەند ئیمزا کۆبکەنەوانێ و هەنگاوی دیکەتان چییە بێت؟ بەلێ زۆر سوپاس. طبعا بداية دائما وقت قانونك مثلا ما بفي ام تقديم كان يا مقترح قانون البرلمان احتمال يك شوان خطوات اساسية يعني اولي او ام تواقع جمع كان راستە تەوقیع جەمع کردن خطوەکە باشە، بەڵام نا ئەو خطوەکە ئەساسیە بۆ هەر قانونێکی، چونکە مثلا 25 توقيع بس تو مقترحێکی تقدیم کەی، تو قانون مقترح قانونێکی تقدیم کەی. ئەوێ مهم البامەیە نها ئەم الگەل لجنە قانونی ئەمڕوو نهن و نقاط ئەساسی وێت گرنگ ئەم داخلی وێ مقترحە قانونی بکەن، چونکە بڕاستی مەسئلەکانەیە ئاسانە. ڕاستە ئەم کارن مثلا پرۆژێکی هەتا 100 تەوقیعژی ئەم کۆ بکەن، بەڵام هەتا چەند تەئسیرەوان تەوقیعە هەیە. ئەوێ مهم نوکە ئەو داخلی متن قانون وێ چ بێ، چونکە نوکە ئەم الوەزعەکینە العراق هەندێک حساسیات هەیە نێڤا کوتەل و نێڤا ئەحسابە، احتیمالە گەلێک ئەم تەسەورێت کەن گەلێک خەلکێ دیژی بێژن ئللا ئەمژی دێ داخلی ئەف قانونە بن، بەڵام مەدوێت قانون تایبەت بێ بۆ کارەساتە ئێزدیا، بۆ ئیبادە ئێزدیا، جینۆسایتە ئێزدیا. ڕاستە گەلێک تشت بسەرێ شیعەژی هات و بسەرێ شەبەکە و بسەرێ کریستیانە، بەڵام یا شنگالێ و یا ئێزدیا تایبەتی بوو. ژبەر هەندێ یەکشوا مشکلێت پێشیامەژی دێ هەبن، گەلێک خەلک جیاوازی ناکەن نێڤا جینۆساید و نێڤا یعنی تەسمیە مثلا جريمة حرب يعني جريمة ضد الإنسانية، إجبر احتمال أفتشتهاد بتكرن العراقي، بلام أو فقرات جينوسايد ك مادة جينوسايد القانون الدولي بالضبط هم تطبيق بسر كيسة إزدياج. إجبر هندي جرينجا قالك أم مقترحك تقديم كان أفتشتهمي تدابي. طبعا ديما بيوست بإبداع خاتو فيان دەبیانەوە بزانین ئێوە باز لەواکەن کە 100 ئیمزاتان کۆ کردوتەوە، جیاواز لە نوێنەرانی کورد لە هێز و لایەنە سیاسیەکانی دیکەی عێراقی کێ پاڵپشتی ئێوە دەکات؟ والله الوقت ام واجو كوت كان تقريبا هم القلمنه، يعني كسنينة تبيجي مدفي ام قانونك مقترحك تقديم كان بو كارساتا ازديا بو جينوسات ناسينا ازديا كبرلمان عراق اعتراف بك كأفا افتش تفسري ازديا هاتي جينوسايدا كسنا بجنا همي توقيعت كان، بلام جرينج او وقت تيت او مقترح تيت برلمان بو تصويت بۆ دەنگدان ئەو وەختەکی دێ دەنگ سەردەیان چ مەشاکل وێ ئێنە پێشیامە، چونکە ئەمزانن یعنی لازمە ئەو قانونە هۆسە طریقەکێ بێتە حەبکردن حتى نەکەسێک مثلا محکمە اتحادی بچن طعنی لێ بدەن یان حکوومەت قبول نەکاتن. هیچ بەڵێنێکی پێشوەختەتان وەرگرتووە خاتووڤیان؟ بەڵێ هیچ بەڵێنێکتان وەرگرتووە لە پێشدا؟ هیچ گفتوگۆیەکتان کردووە بۆ ئەوەی کە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بەبێ کێشە دەنگی لەسەر بدرێ؟ ئێت مەبدەئی بەڵێ مەبدەئی هەمیل گەل وێ کێسێنە، بەڵام ئەم نزانن وەختێ بێتن وەختێ. Fe'len bibte ser erzê waqi' û qanûn qira'a yekê û didwê bo re çi yanî bête kirin em dê gehîne çi merhelekê. Çunke weka min gotiye te sira'at gelek in îhtîmal e nevên meselen hendek xelk nevên eve bibte încazek bo şexsek yan bo kutlekê yan meselen kutla partî de'ma vî mewzû'î dike em dê dijî wî rawestîn. Îhtîmal e ev hemî tiştê siyasî jî bêne Bêne ser sahê. Belam em hewl didin ke ev mewzû ev kêsa em derbas kein ke fi'len kêsekî însanî bû û cênosayd bi serê Êzidiya hat, dûr bê ji sira'atê siyasî û hendek guftûgo ew ê îhtîmale bêye çêkirin. Heta heta niha kes kes zidî vî vê meseleyê nebûye. Belam em nizanin yanî ev çend rojê dibê yan wextê em qanûn teqdîm ken wê çi lê êt. Baş. خاتوو ڤیان، باسی دۆخی سیاسیت کرد، هەندێک جار پرسەکان بە سیاسی دەکرێن لە عێراقدا کە خۆشت ئاماژەت پێکرد، کەواتە بۆ خۆتان باشتر ئاگادارن کە رێککەوتنێک هەیە بۆ ئاساییکردنەوەی دۆخی شەنگال، هێشتا دۆخی شەنگال ئاسایی نەبۆتەوە، ئاوارە ئێزیدیەکان نەگەڕاونەتەوانە سەر ماڵ و حاڵی خۆیان، پێتان وایە کە هەنگاوێکی لەو شێوەیە بنرێ ئەمەی کە ئێستا من و تۆ گفتوگۆی لەسەر دەکەین؟ رێکەفتنا شنگالێ یەکش وان قەزیەت گەلەک گرنگ بوو. رێکەفتنەک چێ بوو نێڤا حکوومەتا هەرێما کوردستان و حکوومەتا بەغدایێ ریعایا ئومەمی بوو. ئەو حکوومەتا پێشتر یا بەڕێز کاظم الکاظمی چ خطوات نەهاتنە پێش. نەها الڤێ حکوومەتێ یەکش وان خاڵێت سەرەکی بووێت ئەساسی بوو کە بتایبەتی پارتی لنێف بەرنامجی حکوومی دانا ئێ محەمەد شیاع سوودانی بەڕێز محەمەد شیاع سوودانی و لازمە یەکش وان خەتەواتا بێ ئەڤێ بەرنامجێ وی کە بێتە چارەسەر کرن. شەش مەه مودە دابوون بەڵام یەعنی شەش مەه دەرباز بوون و تشتەک هەنگاوەک یەعنی نەهاتە پێش بەڵام نەها خەتەواتێت ئێت باش هەینە مەثەلەن یەکش وان 2500 ئەو خۆرتێت مەیەت خەلکێ شنگالێ 40 داخلی شنگال و 40 نێف ئاوارە ناڤێ وان هاتە تەسجیل کرن و ناڤێ توان تێ موازنێنە یەعنی مەفروزە ڤێجە دەس پێ بکەن ببنە شورتەیت مەحەلی الشنگالێ وی وەختی هەکە خەلکێ شنگالێ شنگال گرت ئەو هێزێت غەریب لازمە دەرکەڤن ئەڤە ژی ئەرکەکە سەر حکوومەتێ لازمە ئەو هێزێت غەریب ئەوێ ناشەرعینە ناقانوونین داخل شنگالێ دەرکەڤن شنو تشتەکی دی گرنگ هەیە ئیعمارا شنگالێ کە الموازنەی تێدا هەیە بودجەکە باش بۆ ئیعمارا شنگالی و تەبعەن ئەم هی داوات کەن هی بێهتر بێ زێدەتر بێ سەندوق ئیعمارا شنگالێ هەیە ئەو ژی مەد ئەم دێ بێهتر دێ داواکەم بێهتر زێدە بێ ئەموالێ توان هندەک مەشاریع ستراتیجی مەل موازنەی دانینە بۆ شنگالێ ئەڤە هەمی هەنگاوێت باشن. مەوزوعێ دی مەوزوعێت ئاوارە و ئشکالا مەل گەل وزارەتا هجرە و موهەجەرین ئەو ژی مە داوا کریە حەل ببێ چونکە وەزعێ ئاوارە گەلەکی خراپە و ئەڤ وزارەتە چو یەعنی تشتەکی باش بۆ وان ناکە میزانیەکە گەلەکا مەزنب ناڤێ ئاوارە بەڵام فەسادەکی مەزن گەندەلیەکا مەزن تێدا هەیە ئەڤ وزارەتە ئەڤە هەمی تشت ئەڤە نوکە ئەم دێل گەل مەوزوعێ موازنەی دێ بەحس کەین و ان شاء اللە ئەم بکاربن هەنگاوێت باش ببەین بچینە پێش چونکە مەوزوعەکی گرنگە بەڵام قانونێ جینۆسایدا ئێزدیە ئەڤە مختلفە لگەل اتفاقیا شنگالێ. بەڕێز ڤیان دەخیل گوتەبێژی فراکسیۆنی پارتی لە پەڕلەمانی عێراق، گەلێ سوپاس کە بەشدار بووی لەگەڵمان.